السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ احمد خان طارق صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ دوستاں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، نہ دعائیں منگ میݙی زندگی دیاں، نہ ڳول دوا میݙے توں والا۔ نہ دعائیں منگ میݙی زندگی دیاں، نہ ڳول دوا میݙے توں والا۔ میݙی ݙو ݙینہہ دی ایں زندگی کوں، ونڄے مونجھ نہ کھا میݙے توں والا۔ میکوں سندھ دیاں شالاں نئیں چاہیدیاں، لڳے شال کوں بھا میݙے توں والا۔ کوئی آوے طارق نہ آوے، میݙا کہیں نال کیا میݙے توں والا۔ کوئی آوے طارق نہ آوے، میݙا کہیں نال کیا میݙے توں والا۔ نہ دعائیں منگ میݙی زندگی دیاں، نہ ڳول دوا میݙے توں والا۔ جی سوہݨا سئیں، احمد خان طارق صاحب دے ایں ݙوہڑے دی فرمائش کیتی ساݙے چینل تے ہک بھرا ہن آصف بلوچ صاحب۔ آصف بھرا، اساں تہاݙی فرمائش کوں پورا کر ݙتے۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔